আলহামদুলিল্লাহ বাহিরে আল্লাহ লুয়া কাঙ্গেন করে উড়ি হারের লুয়ান বানাই দি ইনসানের হন দেমাক দিয়ে দেমাক ইয়ান হামদুলিল্লাহ দেমাক দেমাক দিয়ে দিবা আল্লাহ হামদুলিল্লাহ আল্লাহ ইয়ান বাহসানা লুয়া কান উড়ে দিয়ান কাবাফর হালিগা واختلاف الليل والنهار رات دين دين اير رات اير دين قول رات قرر لآيات لأولي الألباب عقل ولا من شاء الله عبرة كافي خند الله عقل ولا خند الله عقل من ما ولا من شاء الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار الذين يذكرون الله قياما فيات وقعودا بلات وعلى جنوبهم نرات تيار فرين بارد نواس بوي فرا بوي فرين بارد نواس نديار فرا تو نواس مفنين نواس ما فرد ولي مانوش اگر مرگیوی فدية باير گورا هو اكتر باير گتام خود سو اكتو فانس اكتو فراز اه اكتو بيتير اندلانوني زودي بيتير سو اكتو آي فجد ولي تحية المسجد كي اوي بو سيئ بيتير الفضيلت دشي سيئ بيتير القيمة دشي لیکن نبی بیتیر ہم ہا فرا بولی ہونا کیا رہے نا ہا فاسکتا نواز در ہونا نواز فوان ہو جو او نواز اینر بعد آئے گتے ڈاریک کیا جو تحییت المسجد ہے چو دور حد مستم مزا گولی لی نواز سور دہ دنواز چو ایبا بیتیر رد آگے کی اللہ آگے دے نبی خود بہار خود با مزا مانو شکبا موسید مزا گولی یارے بو گیرار خود با تی آگر آئی او بھائی اوڑی دور حد نواز سورن خوچو نے نوازی با دامنوتا جن ہوتا نین موسیط مجھے گولی لے دورہات نواز فران ہند اللہ حکم نبی خطبہ تی اگر ایدو مجھے خطبہ ہونے نبی خطبہ ہور صل اللہ علیہ وسلم اے خطبہ تی اگر آئی اے مانو شولیم بے گلون اتار ایدو منشر مونتو خودو اڑی آرے دورہات نواز فر آرکن خیال کو جو آرن نبی محمد صل اللہ علیہ وسلم بیشی سطر گرد مانو شتکی منشر بننے نگو چو دیکھے لیے نو دیکھے فنی لیے نو فنی او لیے سطر گتے ہو لیکن ادھر ایدو منشر مددی آئی نواز پر ہوتے یار سطر نے کین ہو حق بشید نواز پر حیت اللہ تی اگر آئیو حیت اللہ اوٹ نواز پر ان ہوئی بے چلے ہو بھئی انہا لائک ہوتا یار خود دے ہونا نواز پر فیدیا دیا پر ان خود اللہ نو انما فیدیا دی بر ہونا دلیل نائی او بھئی انہا لو مربیو تمہارا اللہ گوشہ نویو نواز بیاراموین فدیہ دیا فوری بودی انرور بود دیا رہایا نواز نو فوری کیا اللہ آتو بیارام بیشی ہوئی موری جالے فوندے فدیہ دیبو انہوں لائیں وسیعت گجی فدیہ دیو تو لائیا نواز سے نو فوری بیارامت موری گیگو دولے آر حالت تنکے نوی باتو بیارامت نواز آرو بیشی فرانا فتنین او بای انہوں لو مربیول نواز اللہ حنو فدیتنی فدیہ دیو کنگوری دے آن خوینی فاری کنگوری دے زی عالمی فتبا دی عالمی بطف حسن لیو تم فیدیا کنگوری دیتا خود دیان فیدیا اللہ لا قرآن الدلیل اسے ولا حدیث الدلیل اسے فیدیا دلیل خودے خود قیاسی دلیل ذہن دلیل قیاسی دلیل خودے روزہ زین فرز نواز ہندلہ فرز روزہ فری نوارے دے روزہ دیر راکی نوارے دے تو کی گرہ فرے اگوہ مسکین رہا نبائی گرہ فرے فیدیا دیا فرے نا روزہ دوری نفار دیتا اللہ فدیا قرآن مداشی تو نواز بوری نفار دیتا اللہ یو فدیا انہا قیاس گجی دے خانوی با دولی لسدن رسول صلی اللہ علیہ وسلم تو حضرت عمران بن الحسین جوانی وقتات شباشر وقتات مجاہد تکیل وقتات سوال گرد دے یا رسول اللہ آئیتی ہے نواز بوری نفار لیک انگوری حجیم خود بوئی فر بوئی فوری نے بلے گنگوری حجیم ہو دے نیڈی فور نیڈی آرے آخ اللہ لائک نے فرید دے ہونے دیلے دیلے فور تو نواز ایری نو دیش نواز اللہ بافنے زیتو دین آخوال آسے ہوش آسے ہے تو دین نواز فرا ہوری بو اللہ آخوال گیو دیل فولو گیو دیل آلک خود آسے
رسول صلى الله عليه وسلم جهاد الميدانات نواصر دي صلاة الخوف جهاد الميدان خلا جيدا الله بلنوني ادين الله بلنوني تولى خود نواصر خودون دي ادا قا هاتيار لوي ار خودون نو برفات نواصر حضرت خالد ابن الوليد يرموك الله ري مدزي يرموك الله ري بعجيب الله ري خالد رفات ستير شادر فوج روم تلاك لا ري نفورا آخری دل لارای زبردست لارای ایستی رشاد داره تینلا کرو گنگور فرنائی گلائی ایست زبردست لارای زور رکتو لو زرگوی زرگوی لین اصر کناروی تو سار صحابہ والا حد دیا خالد توی امیر دے جہاد گری بار نواس لاری بار نو خود دارا ایم موجانت لارای آرا نواس فتی زالی گو آرا زیدی گیگو دیا اسے دیتر آمد بول سمائی بو ازی آرا تو خمال زیدی داگو برر تله خود حضرت خالد گونار وره خور نواس تلوارو تاکه فان بار ایدار کنار آجه سالی ایدار آدوریون گونار وره اشارت گریده گونار وره تو نواس ایری نو ده دکنو بین الحمدلله بعض احیانا خودو مجد واحو مده خوز مده مثلا دارت توافو تکت فری جو گوی کی گوره تیای داکی توافو سحن مده تیای داکی ایلیر امامتو نواس فور علی بعدان وزا تواف گوری فلی تواف فور علی خونو زگت زیان نواس فجی صحیح بے خونو زگت نواس فلی باللہ یعن جائز لیکن نواس امام ورفا دی ہوتے سواف و بشید اکیل فوزیل اکو بشید اکیل بابای بشید اکیل یا آخی کنگوری فجتا مات تیرین زاکم فجیدے آئے منچل فیڈو ورد سوزے زکم نین اندلہ خودو منچل زیفلا فیڈو ورد سوزے زانا ہو ریو تو یلا اشارت سادہ ہو ریو تو جماعتی بیری ندو فولا جماعتی بیری ندو بار جماعتی بیری ندو تواف مسل نسیر نظار خلاص آت واف رختم مد حضم مد خامت خوز علیه آئیت دورت بیت اللہ تمون تو ہے دورت نواصفرین دی اشارت الساتے خلاص لیکن فولا جماعتی بیری ندو ایبا افضل بشی حتی اللہ نماز رقصو شکلو لی افضل تی آئیتا کہا خودم بیانا لکھتے دی آئیتا کہ زین نگی خطبت ضعیفا خطبت مز امام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ معزین آزان دیر مانوش موسیط مداشی ہی دے دورہات سنت فرا ہو رہی انہو ریتی ہے داکی لین آزان ہو رہا آزان کی اللہ فرد دیر وقتو داخل نی آگلو تیو گی ہوئی تا آزان رکھتا من نواز فری بلا سنا خدا آزان جواب دی باللہ آزان جواب دی باللہ تو یار آگو تو کنو آئیز یہاں زیتے نگی اشیاز خطبہ فنون واجب بشی خطبہ رکھتا مزے خاموش سعادے خطبہ فنون اللہ فصل بشی گوری دان دان نواز خفیف گوری فری بلا آزان رفو آتی واتی فری بلا فجد دولی خطبہ وشن دو گوری فنی فرد دنونی ار حدوم منجی حرمت گیئے مثلا فول اکبا آزان مدی با دیلے اولی دورہات سنت فوری او سر رہات سنت فوری کی اللہ فرد دو بھائی دورہات سنت او سر رہات سنت ایبا وقتو کی وقتو ہوئی بارنے تنو وقتو نواز فران جائز نے نو آرہ دعا وقتو شندر گو رسینی خننا فوزر ار بادر تیلیم بلوڑے فننا ایبا گوکتو اصر ار بادر تی مورت تیلیم ایبا ارگو وقتو نو تیل ارگو وقتو ایبا خننا بلٹی کو فننا نی تی بلٹی خطونو تو دے ایبا زیبانی کی فول آزان دی باید جی وقتو داخل نو ایبا وقتو راگے تیل ایبا بلٹی نواز فوری نفار دو وقتو تون کی اللہ نواز فرار تو امام فول آزان دیلے حرمت خطبہ فتو گیا ہونو کنار مستد گیے تون بڑا مانوش بود ایک کتا مانوش اڑی آرے نیت نو بنیو تمہار بڑا تون چاہ جاؤ گئی کہ اللہ نحیت نگولو گھن کم باگی منو باگ خلص خلص